السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد قاسم، تساں یوٹیوب چینل سیکرٹ منڈا۔ تھریشر دی آواز ٻہوں ہی زیادہ ہے۔ صبح صبح the time ہے، الحمدللہ ماشاءاللہ جیڑھا ہے تھریشر اڄ صبح صبح ہی، کافی دیر دا انتظار ہے۔ ٻئی ڳالھ اڄ میں ویسے روزہ رکھا ڳیا نہیں، میݙی اکھیں پٹیندے نہیں، صبح the time ہی میں تو۔ ٻئی ڳالھ ہے کہ ول ناشتہ ݙیوݨ دا والا اپݨا فرض بݨدا ہے، حق بݨدا ہے۔ ہݨ ویندا پیا انہاں دا ناشتہ چاوݨ، ویسے میں خود ہی حالی ناشتہ کائنی کیتا کیونکہ روزہ کائنی رکھا نہیں، میں تو ول ناشتہ کرݨا ہے، ول واجب ہے، تے فرض ہے تاں۔ لیکن ماہ رمضان دا یار ذری بندہ احتیاط ہی کرے، شو منٹ کہنا ہوسی انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایݙوں ساݙے ملک صاحب صبح صبح گھوڑے کوں ٹریننگ ݙیندے ہوندن۔ رک تے میں کہ ذری دا ویڈیو بݨی ونڄے۔ ماشاءاللہ، کیا ٹور ہے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو چ انہاں تہاکوں ویڈیو ݙکھیساں گھوڑے دے انشاءاللہ، کیونکہ میں کجھ ویڈیو اپلوڈ ویسے کر ہی چکا۔ ایݙے ہن ماشاءاللہ تندور دیاں روٹیاں، مکھݨ چوپڑیاں گرما گرم۔ اے ہے نصیب رلا پیا کہ وݙا گوشت ہے۔ ماشاءاللہ کتنا پیارا زبردست۔ ہک کٹورا جیڑھے پا تے ݙیسوں چا تے۔ ہݨ چلدے ہیں۔ میں ناشتہ کر گھدا الحمدللہ۔ ولاگ بسم اللہ کر تے شروع کرنے کیونکہ اڄ دا ولاگ بہت ہی پیارا بݨݨ والا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کرݨ والا کرنا دی مزیدار ویڈیو۔ ایݙوں ماشاءاللہ نیڑے لئی کھڑن، کم بالکل اوکے تھیوݨ والا ہے۔ اے میرے رشتہ دار ودے، بس بالکل ہی نیڑے ہے کم۔ ماشاءاللہ ڈھیری گاݙی تھریشر ویندی پئی، ناشتہ مشتہ کر کر تے۔ اے بھوئیں الحمدللہ جو نصیب گندم آئی ہے، ٹھیک ہے، نصیب وچ اے ٹوٹل گٹو ہن گندم دے 27 توں 28، اندازہ لو کتنی مݨ ہوسن۔ پہلی ڳالھ خوشی تے ہے کہ الحمدللہ جیڑھا ہے تاں موسم کیونکہ خراب تھیا کھڑا ہے تے ساکوں خطرہ ہے زیادہ بارش دا، اندھاری دا۔ تے شکر ہے ہک کم کلیئر تھی ڳیا۔ اڄ جیڑھا ہے تاں ہݨ ریڑھی والے نال ڳالھ تھئی ہے، رکشے نال جو نصیب جو آ ڳئے، ایکوں ول گھٹ ہونے، گھٹ ہوݨ توں بعد جیڑھا ول بھوں کوں کلیئر کریسوں۔ اڄ کل چلدا پئے سیزن جیڑھا ہے، رکشے والے کال کیتی ہے، ریڑھی والے کال کیتی ہے، لیکن انہاں کول مصروفیت ہے ڈھیر۔ ول ہیویں توں موٹر سائیکل تے ریڑھی کاکا خود بخود دستی کم کیتی کھڑے۔ میݙی اپݨی، لیکن چھی کٹو لݙی وینا۔ اللہ مہربانی کریسی۔ دعا کرو خیر خیریت نال گھر پہنچ ونڄوں۔ ساہ اتنا چڑھا ودے، رکشے تے کجھ گٹو چا تے، داݨے تے کجھ گٹو چا تے جیڑھا ہے نا اندر سٹے، لیکن رکشہ اتے میرے کوں نہیں ڳیا دروازے تک جیڑھا ہے نا۔ دروازہ کھڑے ہوں ویلے بیک اپ چلا ہے سجی۔ لیکن میݙے ویور آکھسن کنگھی نہیں ݙیندا جیڑھا ہے نا۔ گھوچ بلا، لیکن یار مجبوری ہے۔ چلو، تہاکوں پتہ چلو جو کنگھی شنگھی وی ݙیندا ہوندے۔ لیکن میرے کوں پتہ سے جیڑھے گٹو آئے پن دا، انہاں گٹوؤں کوں میں بری طرح چا تے آیا۔ بہت ہی میں اڄ پریشان تھیا۔ اتنی تنگی تھی جیندی کوئی انتہا کائنی، نہ کوئی رکشے والا ملے، نہ کوئی ریڑھی والا ملے۔ تہاکوں ہک ٻئی نویں خبر ݙساں۔ ݙوجھا تریجھا ݙینہہ میں ایں چیز کوں نوٹ کرݨا پیا میں کہ کیا آٹومیٹک کیا خود بخود پلیٹاں تلے تھین یا اتے تھیاں نے۔ اے ہݨ جیڑھے پلیٹاں پین نا، ٹھیک ہے، دھپ ہے پرلی سائیڈ توں، ہݨ پرہاں توں ڳئے کھڑن، پلہاں اڳے پرہاں توں ڳئے کھڑن۔ جیویں دھپ ایں سائیڈ توں ولدی آسی، پلیٹاں ایں اوراں توں تھیندا آسن۔ واہ جی واہ، ہیں۔ میرے کوں لڳدا ایویں کہ وچ کوئی بٹن سسٹم لڳایا ہوسی یا دھپ دے مطابق پلیٹاں the connection لڳایا ہوسی۔ اے ول پوری جانکاری جیویں ہوندی ہے، پوری معلومات میرے کوں وی کائنی، سدھی کجھ ہے نا۔ شیئر تاں نال کر ݙتے۔ اے اساں سویں غریباں دا پورے سال دا اے رزق ہوندے، چاہے 20 مݨ آوے، چاہے 30 مݨ، چاہے 40 مݨ فی ایکڑ دے وچ جو اللہ سئیں رزق ݙیندے، اوندے وچ برکت ہوندی ہے۔ بسم اللہ۔ اللہ تعالیٰ سارے سویں غریباں دی وی پریشانی دور کرے، آمین۔ ماہر تیری مرضی، واہ جی واہ، گڈ ہو ڳئے ہیں۔ چار گٹو پئے ہن، جیندا میں ریڑھا چھکی ودا ہامی، اوندے ول کم آ ڳئے ریڑھا، ٹھیک ہے۔ ول چار پئے ہن، تے ول میں آکھیا ݙو توں چجل، ݙو میں چجل دا ہنگل ول بیٹھا میں کھال دے وچ، یعنی کہ تانگھ رکھی بیٹھم کہیں دی۔ چلو، ݙو میں لݙے وچ ہݨ، ݙو ول میں آپ تے موٹر لݙے نا۔ جلدی جلدی چلو جیڑھا ہے آسرا بݨ ڳئے۔ یار جیڑھا ہے میں بڑا تھکا کھڑا ہامی۔ ریڑھا چھک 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 تے جیندی کوئی انتہا کائنی۔ رکشے تے ریڑھے والے دی کاکا ہݨ قدر دا پتہ چلے۔ مجبور ٹائم بندہ کوئی نہ آوے نا، ول بڑی تنگی تھیندی ہے۔ اڄ ٻہوں ہی تنگ تھیا کھڑا۔ دوست جواب ݙے ݙتے۔ حالانکہ میری دکان تے اکثر آندن، انہاں کوں فون کیتے، آہدے قاسم بھائی اساں مصروف ہیسے۔ الحمدللہ، الحمدللہ، دھاں دھوں تے فریش تھی تے بالکل اوکے تھی تے ول میں کہا میں ہر روز ہونا روزے نال، ٹھیک ہے۔ تے کجھ چکا ہے میں، لیکن مسواک کرݨا بھل وینا۔ اڄ میں تے مسواک کرݨا چاہ، ݙند کوں بالکل فریش کرݨا چاہ، کیونکہ اڄ روزہ کائنی ول ہیں وجہ توں۔ اے میرے کوں لڑی بیسٹ لڳدی ہے، ہک بݨے نے، میرے کول کوئی کاتی شاتی ہے کہ نا، ہاتھی بیسٹ ہے۔ پاٹے خان انجوائے کریندا ودے ہیں؟ اچھا، ہمت ماری ودے ہیں، لڳے رہو، لڳے رہو۔ میں تاں کافی دیر مسواک کیتا کائنی، میں چلو میں مسواک کر گھناں۔ صفائی نصف ایمان ہے۔ موسم جیڑھا ہے ہݨ بالکل ہی چینج تھی ڳئے۔ کوئی وقت ویلے کنے بارش دا جیڑھا ہے۔ رہ ڳئے خطرہ کس چیز دا؟ بھوں دا۔ اللہ مہربانی کریسی، اللہ کریسی، بھوں ہی ڈھک ویسی۔ اصل چ داݨے گھل ڈھو آئے ہیں۔ باقی ویڈیو تساں اینڈ کرݨے، امید کرݨا کہ تہاکوں میݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تو میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ولا آپاں ملسوں آپاں نویں ویڈیو، تب تک لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔